هاء ڙي منهنجي قسمت، منهنجو پيٽ ڄائو پٽ به پرايو ٿي ويو، مان ڪنهن کي دانهن ڏيان؟ منهنجو پٽ ئي منهنجي ڪاموريء جي خوشين جو دشمن ٿي بيٺو آ. مان به آڱوٺو رکندم ان گونگي جي تريء تي. ماسي دياڻي، ڇا ڳالهه آ، پنهنجي منهن ڳالهائيندي ٿي اچين؟ ابا ڍورڻا، ڇا ڪيان مان، چري جو ٿي وئي آهيان. ميرل هليو ويو لاهوت، هاڻي گهر جو وڏو ٿي ويو سانول. هاڻي ان جي مرضي آ، پنهنجي ڀيڻ کي پلنگ تي ويهاري يا ان کي باهه ۾ ڦٽو ڪري. ڇا ڪيو آ ادا سانول ڪاموري سان؟ ڇا ٻڌايان مان توکي ابا ڍولڻ. منهنجي سياڻي سيبتي ۽ سهڻي ڌيء کي وڃي گونگي جي پلو ۾ ٻڌي آيو آ. ڇا؟ ها، ظلم ڪري ڇڏيو اٿئي منهنجي ڌيء سان. ڇل ڪا ٽنگ ڀڄي هن جڙي جي، ٽنڊو منڊو ٿئي. پوء ڪاريء تي پير پويس. منهنجي سکن ۾ پليل سياڻي ڌيء کي پنهنجي چري گونگي لاء وتو اٿس. سو به سانول کي ڏٽا ڏئي. ابا، هاڻي ته منهنجي ڌيء ويل ۾ اڙجي وئي. ان گونگي کان ته سٺو هو ڪاموريء جو سڱ سانول توکي ڏئي ها. گهٽ ۾ گهٽ سکي ته ٿئي ها منهنجي ڌيء. مان پنهنجي ڌيء موئي سائيندم، پر ان گونگي کي قطعي نه ڏيندم. ڌياڻيء ڌڪ ماري يکاري. ادا منهنجا ڀاء تون ٻڌائين ڇو نه ٿو؟ آخر آخر تون ڇا ٿو سوچين؟ ڍولڻ ڀاء، مراد قتل ٿي چڪو آ. ڇا؟ ها ڍولڻ ڀاء، ان جي ڪري سانول سان رشتي جي ڳالهه ٻولهه نه ٿي سگهي. ڇو ته شايد مراد کي آدن ئي جانوء جي پلاند ۾ ماريو هوندو. ڪاموري جو رشتو گونگي سان طئي ٿي ويو ۽ اهو رشتو سانول کي ڏٽا ڏئي جڙيل ڪرايو آ. مطلب ته ان ڏينهن ادا دودو مون کان نٽائي ويو. اها ادا دودي کي خبر پئجي چڪي هئي. جڙيل، تو منهنجي دل مٿان وڏو وار ڪيو آ. جڙيا، تون هاڻي منهنجي هٿان مرندين، ڇو ته تون منهنجي پيار جو ويري آهين، ويري. ڍولڻو آهين ڇا؟ ڍولڻ پٽ، جيجا ڏي اچڻ ٿيو هو ڇا؟ ڍولڻ پٽ، ناراض آهين ڇا، جو ورندي ڪونه ٿو ڏين پيو؟ تو منهنجون خوشيون برباد ڪري ڇڏيون آهن ۽ مان تنهنجي زندگي برباد ڪري ڇڏيندس. ماريندس مان توکي، ماريندس. ڌڪ ۽ هڪ ڪري. اهو ياد رکجان جڙيا، تون جلد مرندين، سو به منهنجي هٿان. جاويد پٽ، هن کي وري ڇا ٿيو؟ نه ابا نه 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 شيرل کي اها ڳالهه ناهي ٻڌائڻي ابا، نه نه ناهي ٻڌائڻي. هل ته هلون، هل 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 ته هلون، هل. منهنجي ڌيء ڪا ننڌڻڪي آ ڇا؟ يا مان مري وئي آهيان جو هن گونگي چري کي منهنجي ڌيء ٿا ڏين پيا. ادي ڌياڻي، وري ڪنهن کي ٿو تنهنجو ڌڪ ماري يا کاري؟ جيجا، منهن به پنهنجو آ ته هٿ به پنهنجا آهن. پنهنجو ڌڪ ئي پاڻ کي لڳو آ. اهو ڌڪ هڻائڻ واري تون آن. مان؟ تون نه ته ٻيو ڪير آ جو جڙي کي گهرائي ان چري سان منهنجي ڌيء پرڻائڻ ٿي چاهين؟ ادي ڌياڻي! ڪير ٿيندو آ جڙيل جو منهنجي ڌيء ڪاموريء جو پنهنجي چري گونگي سان رشتو ڳنڍڻ وارو؟ منهنجي ڪاموريء جا ايڏا نصيب برا ناهن جو گونگي سان پرڻو ڪندي. مان ان رشتي کي نٿي مڃان. ڪاموري منهنجي ڌيء آ، ڌياڻيء جي ڌيء. جيڪڏهن تو وٽ جاء ناهي منهنجي ڌيء جي ته منهنجي ڌيء رهجي ڪونه ويندي. هروڀرو گونگي سان ڇو پرڻايانس، ڪٿي نه ڪٿي رشتو ٿي ويندس. ادي ڌياڻي! واهه مينهن هڪ ڪري آئي آهين. خير ته آهي نه توسان؟ اچ ويهه. هلي آ تون اچي چانهه پاڻي پي، پوء مان توسان چڱي طرح ڳالهايان ٿي. ائي امان تون مون کي ڇا سمجهائيندينء؟ تون ته پنهنجو واعدو ڪيل به مون سان پورو ناهي ڪيو. ڪجهه سال تو اڳ ۾ واعدو ڪيو هو نه مون سان ته ڪاموريء کي ڳاڙهو جوڙو پارائي هن گهر جي نونهن ڪندس. ان قول ۽ واعدن تون تون پاڻ ئي ڦري وئي آهين. تون مون کي ڇا سمجهائيندينء؟ ادي ڌياڻي، مون کي سڀ واعدا قول قرار ياد هن، وسريا ناهن. جي وسريا نه ٿئي ته پوء نڀائين ڇو نه ٿي؟ منهنجي ڪاموريء کي وارث جي نالي ڪري هاڻي ٻيو مڙس ڏيندينس ڇا؟ اهو به گونگو، چريو. ڌياڻيء ڌڪ ماري يا کاري، ڪاموري توکي پياري ناهي. اها مون کي ڳالهه ڪونه ٿي وڻي ته تون ڪاموريء جو رشتو گونگي سان ڪرين. اهو ڪاٿئون جو انصاف آ؟ ڍولڻ او ڍولڻ جي ڇا ڳالهه آهي؟ ٻاهريون ئي ڪاوڙيو آيو آهين، ڪنهن تي ڪاوڙ اٿئي؟ ڪاوڙ ته تنهنجي مٿان آهي ادا، تنهنجي مٿان. تو منهنجي هڪ به نه ٻڌي. سڀ واعدا قول ڪوڙا نڪتا تنهنجا، ڪوڙا. ڍولڻ. پر ادا، مان پنهنجو واعدو نڀائيندس. جيڪڏهن ڪاموري منهنجي نه ٿي نه، ته مان ڪاموري ڪونگي جي به ٿيڻ نه ڏيندس، نه ڏيندس. منهنجي هوندي ڪاموري ڪڏهن به ڪونگي سان لائون نه لهندي. اهو منهنجو واعدو آ. ادي ڌياڻي، ٿي سگهي ٿو مون کان ڪي ڪوتاهيون ٿيون هجن، پر سڄو راڄ منهنجي اولاد آ. مان سڀني کي هڪ اک ڪري ڏٺو آ. جيسيتائين جاويد ۽ ڪاموريء جي ڳالهه آ ته ان ۾ ڪاموريء جي پنهنجي رضا شامل آ. تو هن کي ٻه پٽيون پاڻ پڙهايون هونديون نه؟ تو هن جي دل ڦيري آ وارث خان ڏانهن ته جيئن تون منهنجي ڌيء کي بيگانن وانگر تڙي هن گهر مان ڪڍين. تون هاڻي اهو سوچيندي هوندينء نه ته وارث خان جي شادي سالار جي ڌيئن سان ڪرايون ته جيئن اسان ٻئي هڪ ٿي وڃون. ادي ڌياڻي، منهنجي دل ۾ تنهنجي لاء يا تنهنجي گهر وارن جي لاء ڪو به مير يا کوٽ ناهي. ته پوء ڪير ٿيندا آهن جڙيل ۽ شيرل منهنجي ڌيء کي گونگي جي حوالي ڪرڻ وارا؟ جيجان، تون هن ڳوٺ جي وڏي ضرور آهين، پر منهنجي گهر جي نه. مان پنهنجي ڌيء ڪنهن کي ڏيان ٿي، ڪنهن کي نٿي ڏيان، اهو مان پاڻ فيصلو ڪندس، تون نه. هل ڪاموري، تون منهنجي گهر هل. تون منهنجي ڌيء آهين، هن جيجان جي ناهين. منهنجي ڄڃ به هن گهر مان نڪرندي ۽ کٽولو به هن گهر مان. ڇا ٻڌئي امان؟ ڌيء ڪاموري، ڪاموري ڌيء. ڍولڻ ڀاء، اڄ کان پهريان ته تو ائين مون سان منهن ناهي موڙيو. ۽ اڄ کان پهريان تو به منهنجو ڪڏهن به ڀروسو ناهي ٽوڙيو. ڇا ڳالهه آ ڍولڻ ڀاء، مون ڪڏهن تنهنجو ڀروسو ٽوڙيو؟ ادا سائين، ڪجن ته پاڙجن، نه ته تان نه ڪجن. ڍڳا ڍور رسن ۾، ماڻهو ٻول ٻجهن. ٻيڙيء چاڙهي سپرين، ڇر ۾ نه ڇڏجن. اهي پهه ڪجن، جيڪي ڇڄن ڪين ڇتو چوي. دودا. سکا، اڄ ڍولڻ وڏي ڳالهه ڪري ويو آهي، پر مان به ڇا ڪيان؟ مان به ته مجبور آهيان نه. مجبور؟ ها سکا، مجبور. ڪڏهن ڪڏهن وقت ۽ حالات سازگار ناهن هوندا. مان ڍولڻ جو مياري آهيان، ڇو ته ڍولڻ ڀاء سان مان واعدا وفا نه ڪري سگهيس. ته ڇا ڪاموري؟ ڪاموري ڏاڏي جڙيل جي نونهن. ڇا ڏاڏي جڙيل جي نونهن؟ ها سکا، ڪاموري، ڪاموري هاڻي گونگي جاويد جي مڱ بڻجي چڪي آ. هاء منهنجا الله، هي ڇا ٿي ويو؟ پر دودا، ڍولڻ ڀاء، مون کي معاف ڪجانء. مان پنهنجو واعدو پاڙي نه سگهيس. ڪاموري، ڪاموري جاويد جي مڱ بڻجي وئي. ڇو پنهنجن مان احساس ختم ٿيو، احساس ختم ٿيو، ۽ رت جا رشتا ٿيا دشمن مثل. پٿر دل، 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 سڀ ماڻهو ٿي ويا ڇو؟ پٿر دل، پٿر دل، پٿر دل، پٿر دل، پٿر دل، پٿر دل، پٿر دل. ڌياڻيء جو غم منهنجي غم کان وڏو آ. مون سان ته منهنجي پٽ ڪئي آ. ان ۾ ڌياڻيء جو ڪهڙو ڏوهه آ جو هن جي پيٽ ڄائي ڌيء کي ان جي مرضيء جي خلاف پرڻائجي. ڪاموري ڌيء، جاٿي به ڌياڻي چوندي نه، ان جي ڌيء جي شادي اتڙي ئي ٿيندي. ها. پر جيجا، وارث مون کي نه قبوليندو. مون ته پنهنجي سڄيء حياتيء ۾ ڪنهن کي به اهنج ناهي ڏنو، ته پوء هي ڍولڻ منهنجو بي ادب ڇو ٿيو؟ مون کي مارڻ جي ڌمڪي ڏنائين. مون کي؟ مان ڍولڻ جو ڪهڙو ڏوهه ڪيو هو؟ ڪهڙي تڪليف ڏنيمانس جو منهنجي عمر جو به لحاظ نه ڪيائين؟ منهنجا ٻچڙا، ڍولڻ جي نادانيء جو ذڪر تون شيرل سان قطعي نه ڪجانء. شيرل ۽ دودي جي دوستي ننڍپڻ کان هلندي ٿي اچي. مان نه ٿو چاهيان ته ڍولڻ جي ڳالهه کي واکو ڪري ٻنهي جي دوستيء ۾ دنگ وجهان، جيئن وڏيرن ڳوٺ جا دنگ ڪڍي ڇڏيا آهن. مون سان واعدو ڪر جاويد پٽ، مون سان واعدو ڪر ته شيرل کي ڪجهه به نه ٻڌائيندين، ڪجهه به نه ٻڌائيندين شيرل کي. آدن، اهو يار ڏاڍو سٺو ٿيو جو جيجان تنهنجي ضمانت ٻاهران ئي ڪرائي ڇڏي. ها يار محراب، شيرل ته منهنجي مٿان مهر هڻي ڇڏي جو جيجان کي چئي منهنجي ٻاهرون جو ٻاهرون ضمانت ڪرائي ڇڏيائين ۽ پوء مون کي پوليس گرفتار به ڪري وڃي ها ۽ گلان. آدن، تون بي فڪر ٿي، منهنجي هوندي گلان کي تر جيترو به تئو نه ايندو. مان آهيان نه، تون گلان لاء اجائي ٿو پريشان ٿين. قسم آهي خدا جو، گلان جي عزت جي خاطر جان جي پرواهه به نه ڪندس. پر يار تون ڪهڙي سوچن ۾ پئجي وئين؟ عدن، عدن. جي جي. عدن، تون دلگير نه ٿي، توکي اڪيلو نه ڇڏبو. تنهنجي عزت منهنجي عزت آ. غيرتمند ٿي پهرو ڏيندس. ڇو ته محراب منڇر جو ميرو پاڻي ضرور آ، پر پنهنجي دشمن کي ٻوڙي ٻوڙي ماريندو آ. محراب جي ان ڳالهين مون کي پريشان ڪري ڇڏيو آهي. اڳ ۾ ان جي ڳالهين تي هادن کي شڪ آهي. محراب ڳالهيون ئي وري شڪ وڌائڻ واريون ٿو ڪري. ائين ته هادن جو اڃا به وڌيڪ شڪ وڌندو. يا الله مان ڇا ڪيان؟ محراب اهي تنهنجا منهنجي مٿو ٿورا ٿيا جو ڏکي ويل ۾ تو منهنجي مدد ڪئي. ڪا ڳالهه ناهي هادن، محراب يارن جو يار آ. محراب تون ڀلي وڃ، جڏهن مون کي ضرورت پئي نه ته توکي گهرائي وٺندس. چڱو هادن، يارو ياري. ٺيڪ آ. محراب جي ڳالهين ۾ مون کي ائين ٿو لڳي ته اسان جي لاء همدردي نه، گلان جي لاء اندر ۾ کوٽ اٿس. ڌياڻي مون کان ڪيل هڪ واعدو به ناهي وصوليو. سڀ ڳالهيون دل تي آهن. مون ته ڪاموريء کي کنڀو جوڙو پارائڻ جي ڳالهه ڪئي هئي ۽ مون ڪاموريء کي وارث خان جي لال ڪنوار بڻائڻ ٿي چاهيو. پر ڌياڻي مان ڇا ڪيان؟ وارث اسان کي گهاو ئي اهڙا ڏنا آهن جو هاڻي هيء دل ئي مري چڪي آهي وارث لاء. ته پوء مان ڪاموريء کي اهڙي شخص جي انتظار ۾ ڇو ڳاريان جنهن جو ضمير ئي مري چڪو آهي. جيجا اما، جيجا اما. ڇو منهنجي ڪاموري اما دانهون ڪندي ۽ سڏڪندي آئي آهين؟ جيجا اما، منهنجي ماء بدمغزي آهي. هوء توسان گستاخي ڪري وئي. جيجا اما، منهنجي ماء کي معاف ڪر جيجا اما. نه رو منهنجي ڌيء نه رو. ايڏو نه رو. مون کي ڌياڻيء جي ڳالهين جو ڏک ناهي. جيجا اما. نه منهنجي ڌيء، مان ڌياڻيء جي ڳالهين کي دل تي ناهي ورتو. ڇو جو ڌياڻي به ته هڪ ماء آ نه. ۽ اسان ٻنهين مائرن جي خوشي تون آهين. ڪا به ماء پنهنجي ٻچن کي ڏکيو ڏسڻ نه چاهيندي. پر جيجا. ڪاموري ڌيء، ڌياڻيء جو غم منهنجي غم کان وڏو آ. مون سان ته منهنجي پٽ ڪئي آ. ان ۾ ڌياڻيء جو ڪهڙو ڏوهه آ جو ان جي پيٽ ڄائي ڌيء کي ان جي مرضيء جي خلاف پرڻائجي؟ ڪاموري ڌيء، جاٿي به ڌياڻي چوندي نه، ان جي ڌيء جي شادي اتڙي ئي ٿيندي. ها. پر جيجا، وارث مون کي نه قبوليندو. وارث خان ڪير ٿيندو آ توکي قبول نه ڪرڻ وارو؟ ان کي هر حال ۾ توکي قبول ڪرڻو پوندو. اهو منهنجو توسان واعدو آ. خانزاديء جو توسان واعدو آ. ڪاموري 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 منهنجي ماء دولهه دريا خان جي ڌيء آهي. مون کي موهه وساندي پر پنهنجي زبان تان ڪڏهن به نه ڦرندي. امان جو ضد آهي ته مان ڪاموري سان شادي ڪيان، پر مان ڪاموري کي نوڪرياڻي کان وڌيڪ ڪجهه سمجهندو ئي نه آهيان. اچي پاڻي وٺ. مون توکي چيو ڇو کڻي آئين؟ جي نه نه. ته پوء ڇو کڻي آئين پاڻي؟ پاڻ وڙهائڻ جي آهي؟ جي. تون ڇا ٿي سمجهين؟ تون اهڙيء ريت منهنجي بنا پڇا منهنجي خدمت ڪندينء ۽ مون کي تنهنجي ادا پسند اچي ويندي. مان توکي پنهنجو بڻائيندس. ائين نه؟ نه نه رئيس، منهنجو اهڙو هرگز خيال ناهي. پنهنجو حق ته مان پنهنجي ضدي ماء کان هر حالت ۾ وٺندس. پوء ڇو نه، پوء ڇو نه نوڪرياڻي ڪاموري سان مون کي شادي ڪرڻي پوي. اري اٿي ٻه هٿ جهمر جا تون به ڏيکار. ها اٿي اٿي اٿي. نڪ مان ٿو جهمراڻا. نه بابا منهنجا عضوا ڀڄي پون. ميرا ڇا ڳالهه آ ها جو ڏڪي ٿي پئي. ساهه نه وڃئي ساهه نه وڃئي تنهنجو ساهه ڪونه ڪڍندس جو ائين ٺري وئي آهين. ساهه جو ڇا آهي سالار، هڪ نه هڪ ڏينهن جدا ته ٿيڻو ئي آهي. ٺري ته پنهنجن جي رت وئي آ، جيڪا پنهنجي اولاد جي لاء به نٿي اڀري. هن جو مطلب ته پنهنجي ساهه سان گڏ اولاد جو به فڪر اٿئي. توکي اولاد جو فڪر ڪانهي ۽ ان کي قيد ٿو رکين ۽ وري مان به ان جي فڪر ڪونه ڪيان. سالار، اولاد ته جانورن کي به پياري هوندي آ. جنهن کي ساهه کان وڌيڪ مٺو ڀائبو آ. اڇا مطلب ته توکي درد ئي اهو آ ۽ جيڪو مون کي درد آ هن دل ۾ ان جو توکي احساس آهي؟ مان رئيس سالار خان جيڪو ست راڄي پڳ ٻڌڻ جو خواهشمند آهي، تو ان جي غيرت ۽ عزت جا هن گهر ۾ ليڪا ڪڍيا آهن. هن گهر ۾ جيڪو به ڪجهه ٿي رهيو آهي، ڇا ان ۾ تون ملوث ناهين؟ سالار! خاموش! هڪ لفظ به نه ڪڍندينء ۽ هاڻي مان ڳالهائيندس ۽ تون ٻڌندينء. هڪ ڌيء کي ته پنهنجي نظرن کان پري ڪري ڇڏي، هاڻي ٻي ڌيء جي لاش مٿان پار ڪڍڻ ٿي چاهين؟ جيڪڏهن، حميده جيڪڏهن ان جو تو ساٿ ڏنو نه ته مان به سالار خان آهيان ۽ توکي خبر آ ته سالار ۽ تلوار سان جنهن به تڪڙ ڪئي اهو ڪپجي ويندو. ائين نه ٿئي ته تنهنجو ۽ تنهنجي ڌيء جو ڪنڌ ڪپي هن گهر جي اندر دفن ڪري ڇڏيان. منهنجي اشاري کي سمجهي وڃ نه ته نتيجو تمام برو نڪرندوئي. توکي ته خبر آ نه ته سالار ۽ تلوار سان جنهن به تڪڙ ڪئي اهو ڪپجي ويندو. چڱو ڪاڪا صاحب نه پوء هاڻي هلون ٿا. او ڪاڪا صاحب نه ڪاڪا صاحب نه بيهه ته سهي بيهه ته بيهه ته. ڪاڪا صاحب نه. ڇا آهي ادا؟ توکي ڪا خبر پئي ها؟ اڙي ملڪ ويئي رهي ٿي. هي تون ڇا ٿو چوين ادا؟ ڪاڪا صاحب دشمنون جاڏي ڪاڏي وڌنديون ٿيون وڃن، ماڻهو وڃن ٿا مرندا. حياتي تي ڪو ڀروسو ئي ڪونهي ڪاڪا صاحب نه ۽ عيدي جا سدائين خالي گيدا. اڙي ادا چوين ڇا ٿو ڳالهائين ڇا ٿو ڀلا ڀنگ پي آيو آهين ڇا؟ ڦلين ٿو پيو ملڪ رهي ٿي ويو دڦ ٿي ويو دشمنيون ماڻهن جو مرڻ ان سڀني جو تو واري خالي گيدن سان ڪهڙو ڪم؟ تعلق آهي ڪاڪا صاحب نه تعلق آهي. ڏس هاڻي تون منهنجا خالي گيدا ڏسي مون کي منهنجي حورا جو سڱ نه ٿو ڏي هان. ائين ڏس ايڪسڪيوز مي ڪا رولو گولي اچي مون کي ائين پڙڪ ڪري لڳي ۽ ائين پڙڪ ڪري هيڏانهن نڪري وڃي ۽ مان مفت ۾ ڪنوارو مري وڃان ته پوء. پر مان کي به الائي ڪهڙي ڪاري نانگ کاڌو جو اچي سڱ ئي توکي ڏنم. آ لنڊيء. ڇا؟ منهنجو مطلب آ ته ڇا مان ماڻهو نه آهيان ها؟ ايڪسڪيوز مي ڇا مان سهڻو نه آهيان ها؟ ڏس ڪيڏو سهڻو آهيان ڄڻ صفا منڊيء تي ٽڪ. مون کي ٻڌاء ايڪسڪيوز مي مون کي ٻڌاء ته هن سڄي سنسار ۾ مون کان وڌيڪ ڪو سهڻو آهي؟ نه. پوء ته هاڻي مون کي سڱ تريء تي رکي ڏي، هتي منهنجي حوران جو. اڙي ٻوگهلا، حوران ڪو سڱ ناهي جو توکي مان تريء تي رکي ڏيان. منهنجي ڌيء آ، جيڪڏهن توکي ڏيندس ته پرڻائي ڏيندم، پر هاڻي نه ڏيندومانء، فصل کڻان ته پوء. ها؟ ڇا چيو ڪاڪا صاحب؟ اڃا فصل کڻي پوء؟ ها، ڇو ته تنهنجا گيدا آهن سدائين خالي. انهيء ڦالي هوران وٺندين. ها هلڙي ڪاڪو صابن به مون کي سڃو چئي هليو ويو. ايڪسڪيوز مي، ڇا مان سڃو آهيان؟ ڀلي سڃو هجان، ڀلي عيدي جا خالي گيتا هجن، ڪو مسئلو ئي ڪونهي، پر مان اهو ڪاڪي صابن کان ڳائي وڄائي سڱ وٺندس، اصل جهمريون هڻي وٺندس. مان نه نچندس ته منهنجا ڄاڃي ضرور نچندا، اگر ڄاڃي نه نچندا ته پوء ننڍڙا مون کي ٻار ڄايا ته انهن کي چوندم ته منهنجي شاديء جي ڪيسيٽ ڏسي به نچو، پر سڱ وٺندس. ڪاڪا صابن، توکان مان سڱ وٺندس، وٺندس. اڙي بس هاڻي بس، بس ڙي. گهڻي جهمر نه هڻ ته عضوا نه ڀڄي پوني. هل مڙي ئي نٿو. ها ها. شيرل پٽ ڏس، ڏس جاويد پٽ ڪيترو خوش آهي اڄ. ها جهمريون ٿو هڻي. اڙي ٿڪجي پئي ڇا جاويد پٽ، هڻ جهمر هڻ. مون کي ڏس جهونو مڙس آهيان پوء به جهمر بيٺو هڻان ٿو. ها. مون کي ته لڳي ٿو جو جهمر هڻندي هڻندي تنهنجو ساهه نڪري ويندو، پر تون بس ڪونه ڪندين. ها شيرل پٽ، ابا ٿڪجي پيو آهيان جهمر هڻي هڻي، ٿورڙو ساهڙو پٽيان. ڏسين ٿو جاويد پٽ، اصلي جوانيء جا ڏينهن ياد ڏيارائي ڇڏيا مون کي. ته ائين ئي جهمر هڻندو هيس، جيئن جاويد پٽ ٿو هڻي پيو. ها ابا شيرل، تون ڇو ويٺو آهين؟ اڙي اٿي ٻه هٿ جهمر جا تون به ڏيکار. ها اٿي اٿي اٿي. نڪ مان ٿو جهمراڻا. نه بابا منهنجا عضوا ڀڄي پون. شيرل پٽ تون به کٽ تي ويهين ٿو نه، اٿين ئي ڪونه ٿو، ڄڻ مينهن واهه ۾ ويهجي وئي. جاويد پٽ، هاڻي ڇڏ تون به جهمر کي. گهڻي جهمر آهي، هلي آ اچي ويهه، هلي آ، هلي آ. ڪتي وانگر سهڪيندو نه ها. چوڻ وٺي آن ته ائين ڇو ٿئي ها؟ هڪ ڀاء وڏيري جي عشق ۾ ڦاٿل، هن جي زندگي داء تي لڳل آهي. ٻيو ڀاء ڪاموريء جي عشق ۾ ديوانو بڻيل آهي. آخر مان هنن کي ڪهڙي ريت سمجهايان ته مان بيوس بڻيل ڀاء آهيان. ڪنهن ڪنهن جي خواهشن کي پورو ڪندس، ڪنهن ڪنهن جي. منهنجو ور دودو آهي ۽ دودو ڪمزور ناهي جيڪو حالاتن کان هارائي ٽٽي پوي. سکان، پراون سان ته جهيڙو ڪرڻ به آسان هوندو آهي، پر پنهنجن کي ته سمجهائڻ به ڏاڍو ڏکيو هوندو آهي، ڏاڍو ڏکيو هوندو آهي.